Em hewl didin di bultenên xwe de li gor ku derfet hebe çîroka serkeftinekê, serkeftina keçeke Kurd, jineke Kurd, mêrekî Kurd, xortekî Kurd bînin ser ekranên Rûdawê. Hûn dibînin di van demên dawê de hûn bi çavên xwe dibînin çiqas xelkên me hem li Kurdistanê hem jî li derveyî Kurdistanê serkeftinên baş bi dest xwe ve anîne. Meselen doh min ji we re behsa çi kir? Nûşîn Omer xwediyê mezintirîn kompanya çêkirina betariyên otomobîlên elektrîk yên kahrubaî li hemû dinyayê ew xwediyê wê ye, kompanya Avesta ya betariyan e. Lê Şîrîn Şêx Îsmaîl keçeke Kurd e, ji Efrînê ye lê li Helebê dimîne, rahênera sereke ya tîma niştimanî ya basketbola Sûrî ye. Wê li Zanîngeha Helebê Fakulteya Zanistên Aborî temam kiriye, lê ji zaroktiya xwe ve jî lîstikvaneke basketbolê ya zîrek bûye. Şîrîn Şêx Îsmaîl li bajarê Helebê dest bi lîstika basketbol kir. Destpêkê bi yaneya Îttîhad re lîst. Piştre hêdî hêdî xwe bi pêş xist û gihîşte asteke bilind. Piştre jî bû rahênera mezintirîn tîma basketbol ya Sûriyê. Ji Helebê Şîrîn Şêx Îsmaîl rahênera tîma Sûrî ya basketbol li gel min e. Şîrîn tu xêr hatî. Hazir e? Dengê min tê Şîrîn? Ewa xweş qenawê te. Dengê min tune? Dengê te niha baş tê. Şîrîn ka ji min re bêje te çawa dest bi karê yan jî bi lîstika basketbol kir? من ولا ارنت انا بيسمتها بس انا زون بركم تم برس دكي معني باسكتبول. اها. اول شيء ادخوزم تشكركم تشكراتكم ساعتي وا خوش قناويتا شغلي وا برنده اردو انگي وا نوز دكن ادخوزم تم هنو كرمونجتم نوفيخو هابن وكيوا ساعت وا خوش مشان الباسكت جامن باسكت من أنا كنت لاعبة بنادي الاتحاد الأهلي. بعد فترة بكردي. بوشي وقت ما خالص لعب من شو تدريبي. هاف تدريبو من بوريكي رات بوجي دخوزم تم مرة دمن انه دخوزم قيسكي كيرن دليزي انه بوشي هاري تدريب. وقت من شو تدريبي من دي مجي حاسكر. وقت مجي حاسكر من كنت أكيد جراك أهم دورات دارفو تشيكم لأنه توزوني بسوريا أرتق بأزمات هابو العالم بالباسكت تطور كتير. بس جامعة ما نبري تشكي دورات ولا فرق أكاديمية هاي تطبخونه من تجارة واقتصاد خوندية لأنه جامعة تجارة واقتصاد حلب. من شو دورات دارفو تشيكر مهوت بوشة من نادي اتحاد أهلي من مسكت فرق والتدريب كان تم درجة أولى كأس بطولة دبا. وي معناه هوت نوفمبر رندر كات هوت دومن منتخب حلب أولمبياد منتخب حلب. من بطولة بر وقت من بطولة بر هفو خطوة أساسي بو إنه جيم الناس دكن شغلة من ومن إيم خوندي التطور المتشاكري من ساعة دي متشاكر من تنفيذ كر بلعبات بعالم جديد إجاهم. فهفو في من دركات أرتق منتخبات مدخوزن تعرفوا أرتق مدخوزن. دين إنه علمي من عجارة. جراك ياك بخوني. رياضة دبن نو ياك ناخوني دا نو جراك بر جراك رياضة عم بخونن. لأنه سوليكي عن سوليكي فرق دبي. تدبينه إهمال الوطن العربي أو آسيا أو هفنو بر عرم هانن بس أم جي نوخونن يعني جي رياضة نوخونن. فإمن مفيداكر إنه مخوند مدربي دارفو هوتن متشو دارفو مدربي من يوغوسلافيا من إيطاليا من إسبانيا جي هوتن من علم بر. والحمد لله من تنفيذ كر صار عبدي صار قيسكو هاف قيسكو نو بر فداكرن ومجي فداكر بوشي. وركوب متشو سنة. دخلوا منتخب سوريا بر غرب آسيا مع بطولة بري حفتوكي من تأتي من غرب آسيا بلبنان كنا مع بطولة بر. هافوجي تشكي رندا لأنه ما كيف حاتشتي تطبيق دي كان عجارة. لا أم إيه كيف تطبيق دي كان صار قيسكو. شيرين تشتكي ده. هفو فداكري. Te karekî baş kiriye bi rastî. Ço? Çend te karekî baş kiriye, te îşekî baş kiriye Şirî. Çend lîstikvan di tîma te de hene? Çend kes in? Mumkin tu hisê xwe bes pûrikî denkê Baş e. Şirîn çend laib hene li cem te? Cem çi? Çend laib hene, çend lîstikvan hene? Kam istiha yani Çend laib hene, çend lîstikvan hene? Çend kes li cem te dilîzin? Ke Tu çend kesan tedrîb dikî? Wela efam nakim. Şirîn. Hisê te Deng nayê. Li Helebe jî em li Hewlêrê ne tiştek tiştek nabe. Kurd hene li cem te yên ku basketbol bilîzin. Ez nizan tu çi dibê çem butûlê heye ew çem ferîq ew çiqo cem min heye ew kem sinî bi tedrîb. Aha bêje kerem ke. Hûn dikarin li kontrolê Nûjîn tu dikarî li kontrolê tiştê ez dibêjim cê re bêjî zehmet nebe. من منتخب سوريا عندي تسع لعبات لأنه تدميني بكل النوادي غير بقيس كيكي أو دقي استناه بالنوادي بسوريا كليتها. من جامن أرتق نها قيس دارن منتخب سوريا مثل منتخب سوريا. فهو إنجاز لحاله مرد بين إنه برمازنة لأنه أنت بتزوني وقت تدبي منتخب تهارجي سوريا جيت بتنقي من الأندية. بلي. ياك شيفر ياك شيفر في نادي اتحاد حرية جلاء مثلا الوحدة دار. بس جا من إيمن هاب برندا بالنسبة لإلي. هافتشتوكي مرعت بو صح ما برعت بو مخوندي. بس هافو بوشي تبيرتك رعت بري خو لأنه تداري دبيني إنه قيزيتا لعبتها ديليزم نوفيتا داردكافي ركون لو ما بطولة ما رعتنا ويا صار من سنوكن قنوات إيرندا قناة برمازنا وقت انت ياكين تينن معناتها تشكي مازنا فنحن بنكبر فيكم وأنتم بتكبروا فينا. راستا. ام جبري كين رعت بوناتا. هافو. رعت بوناتا شيرين. إذا جاوبت صح نزم إذا من جوابي صح. شيرين رعت بوناتا وستا بوناتا بني رهيشت كنت نها كوي سر اکرانا شاشا روداوی بملیونا کس تا تماشا بکن. شیرین کرد هنه کرد. لاعبین باسکتبولین کرد هنه کچ یعنی. طب تدخل بس دقوقي اديسو بلوتوس تشيكن بركم تشيبل نه نه. هنا ام من دخواست چی بکن؟ تشتی کو از پرس دکم در هنر یعنی پرودیوسر یکسر گوتنا مت گوه شیرین ده بیجه جبو کو ام زیده برهب ندن ویداره ها؟ باش نابه؟ باشه. چو اینترنت چو؟ تشتک بنر کچکه زیرکه. شیرین شیخ اسماعیل حلبه مزم بویش بروی کجی جار جار گوتنین عربی ده نوا کردیا ودا درد کتن. لی یعنی مزنترین راهینرا تیما سوریا باسکت بولیه و دبینن. یعنی کسی بیرنگی هبن ده نوا کردان ده براستی براوو جوارا که دکارن خو بگینن آستکه وها بلند. امجی بنیرن رعتبون گوتنا بعفرینکی رعتبون یعنی وستابونه. یعنی دبیجه نتیجه انجام رعتبونا من یعنی از گلک رعت بوم وستا بوم حتی متکاربو از در کفم سر اکران روداوی. هر سرکفتی بی.